الصلاة والسلام على سيدنا وسيد الأنبياء والمرسلين أبي القاسم محمد صلوات الصلاة والسلام على ابن عمه علي بن أبي طالب ثم الصلاة والسلام على بنته فاطمة الزهراء سيدة نساء العالمين ثم الصلاة والسلام على الحسن المسمود ثم الصلاة والسلام على الحسين الغريب المظلوم المظلوم الشهيد والعطشان والمدفون بلا غسل والأكفان الذي رأسه من الكربلاء إلى الشام يهدى وحرمه من الكربلاء إلى الشام يسرى سلابيد حسين أغي مظلومي خور بندي ندم مولا إمام حسن عليه السلام شهادة وريزن بيبي دعا زالي من سوار بيبي دعا زالي تشنا وليدو يوا غزال وليد كلا إمام حسن عليه السلام مبارك جيگر متویانو چا آواز وکړ ورمنه زینب درځي امام حسن وجلا وکړه مولا حسن دی دغه تاش لري کو اسی نبی دما قدر منا خور دما ټوکړي ټوکړي سره وګوري یو بل ځای وځ بیبي ولد غد شام دربارو کلا ظالم یتاج رو وقت دسمار ورباندې یخدي ظالم څوګړلو مینې سوار متمیانو یې څنګه یغه دسمار لیک ورمنې منظر ولید موت زړونه وسی جوړو سی ولید متمیانو بیبي والبراغ حسين وجه شولو سلامي وكان يوم ورد غريب خور ورباندي